بسم اللہ الرحمن الرحیم۔ میرے کوہ سلیمان دے، میری قوم قیصرانی دے، مختلف اقوام، اقوام بزدار جعفر دے، سارے علاقے دے تمام بھراویں کوں میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مارکا، انسان دی زندگی جیڑھی ہے، او بڑی مختصر ہوندی ہے، اور اوں مختصر زندگی دے وچ جیڑھے اوندے اعمال کردار ہوندن، او ایویں انہیں پتھریں آلی کار نشانی بݨ ویندے رہندن۔ او آپ گوشت پوشت دا انسان زمین دے تلے لڳا ویندا رہندے، اوندے اعمال دی ڳالھ ہوندی ہے۔ میں جݙݨ تہاݙے ایں پھیر تے پہلی دفعہ آیا ہمی، اݙاہیں میں سرخ سلام پیش کیتا ہا انہیں نوجوانیں کوں، انہیں سوشل میڈیا دے نوجوانیں کوں جنہیں ایں ایشو کوں ٹیک اپ کیتے، اور انہیں تمام سفید ریش مقدمین، تمام علاقے دے لوکیں کوں جنہیں صرف اور صرف عوام دی خدمت واسطے ایں ایشو کوں پہلے اجاگر کیتے۔ پہلا سلام میں انہیں کوں پیش کریندا۔ اور اوندے بعد اے معاملات چلدے رہ ڳئے۔ اساں حکومت کوں ٻہوں دفعہ، ہک دفعہ نہ، ݙو دفعہ نہ، کئی دفعہ حکومت کوں اساں زور ݙتے جو عثمان بزدار دے ٹائم تے اوندی کنڈ سݨدی پئی ہوسی، لیکن اوندا اے احسان ہے قوم قیصرانی تے کہ ہک لیکا اے فیز 1 والا تے ہک مٹھوان والا روڈ اوں ݙتے، اوندا احسان قوم دے اتے ہے۔ اساں ولا ایں حکومت، خون لیگ والی جیڑھی حکومت کھڑی ہے، میں انہیں کوں بڑا زور ݙتے جو اے منصوبہ فیز 2 اتھاؤ کنے گھن کے او سامݨے رنچاڑی ٹک ساکوں ݙسدا پئے، او سامݨے کماول ٹک، اے پورا راستہ جیڑھا ہے اور اتھوں کنے پھگلے تک اے منظور تھیا پئے، تساں فنڈ کوں ریلیز کرو۔ انہیں لیتو لال نال کم کیتے۔ میں ایم پی اے طاہر قیصرانی کوں آکھیے، توں اسمبلی دے فلور اچ ایں ڳالھ کوں ایشو بݨاؤ۔ اوں اپݨی طرفوں پورا زور ݙتے، لیکن حکومت نے ڳالھ نہیں سݨی، بلکہ حکومت دی طرفوں ساکوں جواب آئے جو جݙݨ تک نون لیگ دی حکومت ہے، اتھاں کوئی وٹا وی کوئی نہیں ہٹا سڳدا۔ ایں قسم دیاں ڳالھیں کیتیاں ڳئن۔ میں آن ریکارڈ ݙسیندا پیاں۔ پچھے میں حکومت کوں اے ولدا ݙتے کہ اگر تساں ہٹھ کریندے پئے ہو تے اساں ہی بلوچ ہیں، ہٹھ کریندے پئے ہیں، آپ بݨیسوں اللہ دے حکم نال، رنچاڑی دے روڈ کوں پکا کریسوں۔ میں جیڑھے ݙیہاڑ رنچاڑی دے روڈ کوں پکا کرݨ دا اعلان کیتے، محض اللہ تعالیٰ دی آس دے اتے اے اعلان کیتے۔ میں کوئی روڈاں بݨاوݨ دا کوئی میکوں تجربہ کائنی۔ میں آپ اپݨے زندگی دے وچ جتنے وی کم تھی سڳدن، لیکن ایں سسٹم which حکومتی کم ہوندے رہندن۔ لیکن اگر ڳالھ ہٹھ دی ہے، ڳالھ بلوچکی دی ہے، تے میں آکھیا ہا اوں ݙیہاڑ، اڄ تہاݙے سامݨے آیا ٻیٹھا، افتتاح کریندا پیاں ایں روڈ دا۔ جیویں اوں زبان کوں انشاءاللہ پاݨی ݙتے سے، اڄ اے ٹھیکیدار صاحب ٻیٹھے ہن اتھائیں ساݙے نال۔ ٹھیکیدار صاحب کوں میں آکھیے جو 3 مہینے دے اندر اندر، ممکن ہے 2 دے اندر مک ونڄے، لیکن میں کھلا ٹائم ݙتے، انشاءاللہ 3 مہینے دے اندر اندر اے روڈ پکا تھی کے اڳلا جلسہ رنچاڑی دے پروں کریندے پئے ہوسوں انشاءاللہ۔ اور اے روڈ تہاکوں، اے پکا جیڑھا روڈ ہوندے، بارش نال خراب تھی ویندے۔ اساں اتھوں کنے سیمنٹ اور کنکریٹ دا پکا روڈ بݨا کے ݙیندے پئے تاکہ ہمیشہ واسطے انشاءاللہ او پختہ رہ ونڄے۔ اے معاملات، اوہو ڳالھ جیڑھی میں آکھݨ چاہنداں، اے او عمل ہوندن جیڑھے تساں اپݨی قبر اچ نال گھن کے ویندے ہو۔ ایندا تعلق کہیں سیاست نال نہیں ہوندا۔ میں ولا وی اوہو ڳالھ کریساں جیڑھی اوں ݙیہاڑ کیتی ہے۔ اللہ تعالیٰ دی ہوا چلدی ہے، فرق نہیں رکھیندی جو کیڑھے عوام دے اتے چلدی پئی ہے۔ خدا دی بارش تھیندی ہے، فرق نہیں رکھیندی جو انسان تے وسدی پئی ہے یا جانوریں تے، رحمت ہے۔ ایویں روڈ، رستے، راہ، اے ہر کہیں واسطے ہوندن، کہیں ہک قوم، ہک گروپ، ہک پارٹی واسطے نہیں ہوندے۔ جیڑھے لوگ انہیں معاملات دے اتے سیاست کریندن، میں انہیں کوں پیغام ݙیندا پیاں جو تساں ایں علاقے دے لوگ ہیوے، میں اپݨے سیاسی مخالفین کوں پیغام ݙیندا پیاں، آؤ، اے روڈ دے ٹوٹے اساں بݨیندے پئے ہیں پکے، تساں حصہ رلاؤ، اڳلی روڈ پھگلے تک میں تہاکوں ݙیندا پیاں 6 مہینے the ultimatum. اگر تہاݙی حکومت نے 6 مہینے اچ او روڈ نہ بݨایا، او وی اساں اپݨی مدد دے آپ دے شاید شروع کیتی ویسی۔ اے کم رکݨ والا کائے نہیں وے مارکا ہݨ۔ اے ایویں نہیں جو امام بخش خان آئے، ڳالھ کر کے لڳا ڳئے، ولا کݙݨ آسی۔ امام بخش خان جݙݨ تک شیخ وداع دفن نہ تھی ویسی، اوں وقت تک آندا رہ ویسی، ڳالھیں کریندا رہ ویسی، تہاݙے ضمیر کوں جھنجھڑیندا رہ ویسی۔ باقی انشاءاللہ، انشاءاللہ، مہربانی، مہربانی۔ انشاءاللہ جیڑھیاں محبتاں اتھوں دے نوجوانیں ݙتن، ایجھے ایشو کوں اجاگر کر کے، میں انہیں دے واسطے اعلان کرݨ چاہنداں۔ ساݙی اڳلی نسل جیڑھی ہے، پچھلی نسل نے ٻہوں اوکھ ݙٹھن۔ اے سفید ریش ہن، پٹکے والے لوگ، انہیں کوں پتہ ہے۔ چنڳے دور بزرگیں دے گزر ڳئے، ہݨ او قوم دے حالات نہیں رہ ڳئے۔ اڄ کل دور ہے سوشل میڈیا دا، اڄ کل دور ہے جرنلزم دا۔ 2-2 گھنٹے دی پریس کانفرنس تھیندی ہے ڈی جی ISPR دی، ہک جیل اچ ڈھکے ہوئے قیدی دے مطابق بݨا کے تے ISPR دیاں پریس کانفرنس تھیندن۔ اے سوشل میڈیا دی طاقت ہے۔ میں اے نہیں آہدا جو او ٹھیک ہن یا او ٹھیک ہن، ساݙا ݙوہائیں کہیں سیاسی فریق نال واسطہ کائے نہیں، لیکن جتھاں تک سوشل میڈیا دی طاقت ہے، میں ہک اعلان اڄ کریندا پیاں۔ میݙے کوہ سلیمان دے وچ، میݙے تمن قیصرانی، پہلے تمن قیصرانی واسطے اعلان کریندا پیاں، اینکوں ودھیسوں، تمن بزدار تک ہی گھن کے ویسوں۔ کل کوہ سلیمان مئی لوگ ہیں، کل کوہ سلیمان علاقہ انشاءاللہ مئی برات ہے انشاءاللہ۔ میں انشاءاللہ اے تہاکوں ݙسیندا پیاں کہ اڄ رنجاڑی دا ایہو روڈ پختہ تھیوݨ دا منصوبے دا افتتاح تھیندا پئے۔ جیڑھے ݙیہاڑ رنجاڑی دا اے روڈ پختہ تھیندا پئے اور اتھاں اساں جلسہ کریندے پئے، 3 مہینے the time ہے۔ اوندے بعد ہک پہلی سکیم اے ہے کہ ساݙے تمن قیصرانی دا، کوہ سلیمان تمن قیصرانی دا، جیڑھے نوجوان دے سوشل میڈیا دے اتے 10 کے، 10,000 فالوور ہوسن، او ہر مہینے وظیفہ گھنسی میݙے کنے، 10,000 روپیہ مہینہ میں اونکوں ݙیساں۔ اور اے جینوئن فالوور ہوسی۔ اڄ کل ٻہوں سارے بے ترتیباں بݨ ڳئن جو او فالوور ودھا گھندن۔ نہ، او شارٹ لسٹ میں آپ کریساں۔ جیڑھے نوجوان دے اپݨے فیس بک، اپݨے میڈیا، اپݨے سوشل میڈیا دے اتے 10 کے فالوور ہوسی، او ہر مہینے 10,000 میݙے کنے وظیفہ گھنسی، میں جیب کنے ݙیساں۔ اڄ بلوچ جیڑھا ہے، او مونڈھے تے کلاشی ہک زمانے اچ رکھیندا ہا۔ تساں بلوچ نوجوان کھیسے دے وچ اے موبائل کلاشی کنے وݙی طاقت رکھیندے، اینکوں استعمال کرو اور ہر نوجوان کوں اپݨے علاقے، اپݨے وسیب دی، اپݨے پورے وسیب دی محرومی کوں اجاگر کرݨ واسطے استعمال کرو۔ ہک شے جیڑھے ویلے آندی ہے، اوندے اچھے اثرات وی ہن، برے وی ہن۔ اینکوں چنڳا استعمال ایویں کر سڳدے ہو کہ اینکوں اپݨے علاقے دی محرومی کوں ٹھیک کرݨ واسطے استعمال کرو۔ نمبر 1۔ نمبر 2، انشاءاللہ اے رنجاڑی روڈ مکمل تھیوݨ دے بعد، اے جیڑھا اعلان اڄ کریندا پیاں، اے عمل درآمد رنجاڑی روڈ مکمل دے بعد تھیسی۔ ݙوجھا اعلان اے ہے کہ انشاءاللہ ہر پولنگ سٹیشن دے وائز، نالہ، پھگلا، بجل، کماول، گوڑھا، بروٹ، مندوانی، کوہر، اے ست اٹھ پولنگ ہن۔ پہلے ایں حصے کوں پورا پیا کرینداں، اوندے بعد لری، سرفراز، شمتالہ، باٹھی کنے ایویں لزدان، جڈونگا وی ویسوں چکھیزام تک۔ پہلے فیز اچ انہیں اٹھ پولنگ سٹیشنیں دے ہر پولنگ سٹیشن دے وچ ہر 3 مہینے دے بعد ہر پولنگ سٹیشن دے چار افراد کوں، چار نوجوانیں کوں بذریعہ قرعہ اندازی 3-3 لکھ روپیہ میں ݙیساں، اپݨا کاروبار سیٹ کرن، اپݨے کاروبار کوں، اپݨا روزگار آپ بݨاون۔ اے ریکارڈ کر کے رکھ گھنو۔ بذریعہ قرعہ اندازی تھیسی، اور او قرعہ اندازی وی سوشل میڈیا تے سارے دے سامݨے تھیسی۔ کہیں لک چھپ کے کہیں کوں کشے نہ ملسی۔ سوشل میڈیا تے قرعہ اندازی تھیسی۔ چار نوجوان پھگلے دے، چار نوجوان نالے دے، بجل دے، کماول دے، بروٹ، مندواݨی، کوہر، اے اٹھ پولنگ سٹیشنیں دے اساں نوجوانیں کوں 3-3 لکھ روپیہ ݙیسوں جو اپݨا کاروبار، کوئی دکان لاوے، کوئی اپݨا، کوئی او کرے، جیڑھا کاروبار کرݨ چاہوے، اونکوں اساں سیٹ کر کے ݙیسوں تاکہ او برسر روزگار تھیوے۔ میکوں آہدن اتھاں 10,000 بندہ غیر ملازمت تے ٻیٹھے، غربت ہے۔ اتھاں تے 300، 250، 300 ویکنسیاں ٹوٹل ہن دیوان اچ۔ میں 10,000 نوجوان کوں کیویں بھرتی کر سڳداں؟ میݙے کنے ایہو رستہ ہے، میں اپݨی جیب کنے پیسے ݙیساں، ہر نوجوان کوں 3-3 لکھ ݙیساں، اپݨا کاروبار بݨاؤ، کامیاب تھیوو انشاءاللہ۔ ولا ہک تریجھا اعلان ہی سݨ گھنو۔ اور او اے ہے کہ سارے، اور اے اعلان صرف انہیں اٹھ پولنگ سٹیشنیں واسطے کائنی، او اعلان پورے میݙے تمن قیصرانی دے کوہ سلیمان واسطے ہے۔ جیڑھے نوجوان دی ایف ایس سی دے بعد ایم بی بی ایس دے وچ ایڈمیشن تھیسی، اوندی پوری میڈیکل دی ڈگری دا خرچہ میں چیساں، اپݨے جیبوں چیساں۔ جیڑھا ایم بی بی ایس doctor بݨݨ چاہسی، میں بݨیساں، اپݨے جیب دے پیسے نال بݨیساں۔ میݙے کنے پچھدن جو اے امام بخش خان ہݨ کیڑھے کم تے ٹر پئے اپݨے جیبوں ایویں خرچے کرݨ، میں او وی ݙسی وینداں۔ مارکا میں چھی الیکشن لڑیاں، ہر الیکشن تے 3-3، 4-4 کروڑ روپیہ خرچہ آندا۔ میں او الیکشن وی ات واسطے لڑدا ہاں جو عوام دی خدمت تھی سکے۔ میں اپݨا پھیر ہݨ وٹائی ٻیٹھاں۔ جیڑھا کجھ میں کنے بچسی، میں اپݨی قوم تے اپݨی جیب نال آپ خرچ کریساں۔ کوئی سیاست تے خرچ نہ تھیسی، غریب تے خرچ تھیسی۔ اور اے قرض ہے اللہ دے حکم نال۔ ساݙا تہاݙا رشتہ ہے، خون دا رشتہ ہے، ساݙا تہاݙا جسم دا رشتہ ہے۔ اساں ہکو ݙاݙے قیصر دی اولاد ہیں۔ حب دین، بھڈا، لشکری، حرم، جالو، واسو، اے چھی بھرا ہن۔ اگر احساس ہے تے بھرا بھرا ہے، اگر احساس کائنی تے سکا بھرا ہی بھرا نہیں ہوندا۔ میں اے احساس رکھینداں، میݙا ابا ہی اے احساس رکھیندا ہا، میݙا ݙاݙا ہی اے احساس رکھیندا ہا۔ میں انہاں دے کٹھے قبر اچ ونڄ سمݨے، ایہو احساس اپݨے دل اچ گھن کے ویساں انشاءاللہ۔ ٻہوں سیاستاں کر گھدے سے، ٻہوں الیکشن لڑ گھدے سے، کوئی الیکشن کائنی، کوئی ووٹ کائنی، کوئی سیاست کائنی، صرف خدمت ہے۔ ہر غریب نوجوان کوں تکڑا کریساں، اپݨے تمن قیصرانی دے نوجوان کوں لوہے دی لٹھ آلی کار بݨیساں انشاءاللہ۔ انشاءاللہ۔ میں ہݨ انہاں الفاظ نال تساں سارے بھراویں دا وی شکریہ ادا کرینداں۔ ٹھیکیدار صاحب بسم اللہ کریندے پئے ہیں، اور اڄ دے ݙیہاڑ اساں انشاءاللہ اے تاریخی ݙیہاڑ ہے، اور انہیں تاریخی ݙیہاڑ دا اثر کیا ہے؟ ایں تاریخی ݙیہاڑ دا اثر اے ہے جو پوادھ دے جیڑھے لوگ لیہ تونسہ پل بݨیندے کھڑن، اپروچ روڈ، پل تے بݨیا کھڑا اپروچ روڈ، انہیں میکوں رابطہ کیتے، انہیں آکھیا اساں تہاݙے رن چاڑھی دی کاوش ݙٹھی ہے۔ میں آکھیا سئیں خدا تے تہاݙا ہی اوہو ہے، ساݙا ہی اوہو ہے۔ غریب اتھاں وی ہن، اتھاں اساں اپݨے غریب کوں سنبھلیندے ہیں، تساں بسم اللہ کرو۔ اڄ او بسم اللہ کیتی ٻیٹھے، تہاݙی وجہ کرے کیتی ٻیٹھے، تہاݙے نوجوانیں ایشو کوں چاتے تے کیتی ٻیٹھے۔ انشاءاللہ اللہ دے حکم نال اے سلسلے چلدے رہ ویسن۔ ہک اے چاچا عاشق خان بڑی پیاری ڳالھ کیتی ہے۔ اے کہیں سیاستدان کیا امداد کرݨی ہے، اے تے بلکہ ہتھوں روڑے اٹکیندے رہ ڳئے۔ اتھاں وی ایویں ہے، اتھاں وی ایویں ہے۔ ہݨ اے تفریق تھی ڳئی ہے۔ جنہیں سیاست کرݨی ہے، او سائیڈ تے ہٹ ونڄن، ساݙا انہیں نال کوئی واسطہ کائنی۔ اساں خدمت آلے ہیں، سیاست آلے کائنی سے، مک ڳئی اے ڳالھ۔ سیاست تے خدمت دی اڄ کنے بعد جنگ ہے۔ ووٹ اے آلے تے غیر ووٹیں آلے دی جنگ ہے۔ کوئی ووٹیں آلا ساکوں اتھاں نہیں لوڑ، جݙݨ تک تہاݙی غربت نہیں مٹدی۔ صرف خدمت دی ڳالھ ہے، ٻئی کوئی ڳالھ نہیں۔ اے ڈرامہ کریندن۔ بابا ووٹاں ݙے، انشاءاللہ ایرگا، ایرگا کنوں، ایرگا کنوں۔ مکالا تہاݙا کچھے نے وے تساں کریندے۔ اے ڈرامہ کریندن۔ اللہ رحم کریسی انشاءاللہ۔ تساں فکر نہ کرو، اے کارواں چلدا رہ ویسی۔ اور جیویں اتھاں اے معاملہ اڄ شروع تھیندا پئے، انشاءاللہ میں باٹھی دے نوجوانیں دے نال ہک وعدہ کیتے، جمشید خان کھڑا ہوسی، میں باٹھی دے نوجوانیں نال وعدہ کیتے کہ انشاءاللہ شمتالے کنے باٹھی the road ہی میں بݨیساں، اعلان ہے میݙا۔ میں جڈونگے لزدان والے لوکیں نال ہی وعدہ کیتے، میں لزدان the road ہی انشاءاللہ آپ بݨیساں۔ اے ٹائم لڳسی، پہلے ایکوں بݨیندے پئے ہیں، ولا شمتالہ باٹھی، ولا انشاءاللہ لزدان سکھدو۔ لیکن اے جیڑھا میں تہاکوں ݙسیندا پیاں، اے 10 سالہ پروگرام نہیں ݙیندا پیا۔ اڳلے 2 سالیں دے اندر اندر شمتالہ باٹھی وی بݨسی، لزدان سکھدو وی بݨسی، انشاءاللہ۔ اتھائیں ونڄ کے انشاءاللہ افتتاح کریساں۔ میں ہݨ اقبال بھائی کوں دعوت ݙیساں جو دعا فرماون اور ایں کار خیر واسطے اللہ تعالیٰ دی نصرت کوں اساں غریب، فقیر، کمزور لوکیں واسطے منگن۔ ساݙا آسرا صرف رب کریم دا آسرا ہے۔ یاد رکھائے، میں ہک ڳالھ تہاکوں ݙساں، اگر تہاݙا حق کھاوݨ والے دے پچھوں حکومت پنجاب کھڑی ہے، تہاݙا حق کھاوݨ والے دے پچھوں حکومت پاکستان کھڑی ہے، تے ساݙے پچھوں اوں رب العالمین دی حکومت کھڑی ہے، جیندی حکومت کرائی تے جھکی تھی نہیں سڳدی اللہ دے حکم۔ اساں اوندے ناں دے نال آغاز کریندے ہیں اور انشاءاللہ پچھے بسم اللہ کریسوں۔ نہیں۔ سردار نہ بخشیں، میں چیف نہ بخشیں۔ میں سردار نہ بخشیں، میں چیف نہ بخشیں۔ تئی قول اکبر ہے، تئی رعب بالاچ ہے۔ تئی قول اکبر ہے، تئی رعب بالاچ ہے۔ کراچی دا سردار، کل قوم ڄاݨے، میں سردار نہ بخشیں، میں چیف نہ بخشیں۔ نہیں تیرا نشیمن قصر سلطانی کے گنبد پر، تو شاہین ہے بسیرا کر پہاڑوں کے چٹانوں پر۔ ہم سردار امام بخش خان قیصرانی کا موسٹ welcome پہلے کیا ہوا ہے، ابھی بھی بار بار کرتے ہیں کہ ہمارے لیے اتنا ہی کافی ہے۔ جیے سردار امام بخش خان قیصرانی، سردار امام بخش خان قیصرانی۔ ہم سیاست نہیں کرتے، ہم صرف خدمت خلق کرتے ہیں۔ ہم سیاست پر ایمان نہیں رکھتے، ہم خدمت خلق کے لیے سوچتے ہیں، صرف اور صرف دکھی انسانیت کی خدمت کرتے ہیں۔ ہماری یہ باتیں انشاءاللہ تاریخ بھی یاد رکھے گی۔ اللہ حافظ۔ السلام علیکم، مارکا لشکر درائے بڑے، شوار حال وال سنگتاں ہسیں، چیف بزدار، قابض بھی ہیں، کاٹھ لکڑی، ساکر بنی، میݙی آرچگا اور ناجائز ایف آئی آراں چا کھنیے، پی ٹی I دور حکومت نے وا، اے چیف منسٹر۔